هزاران درود و هزاران سلام مازما بر محمد علیه السلام من درود جوره علی دار سلام ما که برد شاه مردد علیه السلام الهی بازا پنجتن نکه هستند فخر زمین و زمان نبی حق تو ادا اول آب و خاک قد جردها نام معصوم پاک کبنار محمد اشراق رسول لا سرورات سرور سبل لا بغل زنتای رازای لما بسر و خیرات من لا فتا علی ولک پر وردگار تشبه دل شاهد الله بخاتون جنت خیر نجا جنت محبان آرا روا بخلق حسن يفتخال زمان ناجي خلقات حسن بود ناماد حسن بخون حسن عاشدر کربلا انبیاء فجاد بروه بلا برا بلا انبساد جادایده نتول عابدین نمبابا قرشنا صايا علم الله يقين نبجع بلا قليرا أزايا يكفى أكي أفاجد أجا الصبح صادق صفا أبا موسى يكادر بحالاته بقدم مقام مقالاته بقدر علي نموز رضا أشجد خراسان بظلم جفا بزهد محمد اکلا مستقه چه درجه جو باب خود مستقه جب شمع جبلا لأهل يقين علي نقه قدوة المستقيم بأنقل بنيرا زيت سنواري بأمة حسن أشكري بمحل جهاد إمامهما عليه السلام
علیه السلام ما جبرا سجاب سوارا ما كنت حوالا بخاك مزارا ما كنت أجمل كرا نظرت لحالا ما كنت أجحال گذشت سوالا ما كنت سندرادم بیادم جه پندتن ننده و علی و حسین و حسن ندگر مادر محشر المسلمین پناه بزرگا و دنیا و دین خدایا بر محشر المسلمین رحم کن تو یا الرحمن